اسمبلی ٹی ہرا وخت ہیت کرے، پا ہیلی کاپٹر پر پر کر کر کننگ ٹی ءِ۔ داڑے اسہ پارٹی سے بلوچستان لکھک، سرکار اودے سیٹ تفک۔ پاکستان لکھک، مشی آک کیرے، اوڑکہ کفن راہی کیر۔ امریکہ مست، دا ٹرمپ ءِ پارور، او ہیت نا حمایتی اسٹ، بس دا پاکستان کنے تورسس۔ اوفتا کاٹم آ دو تخنگ آ بجائے ای بدڑا بندغ آتا مونا اوفتے بے عزت کننگ ٹی ارے۔ شرم بفک نمے، حیا اف نمے؟ کنے آن ہرفیرہ پائے، نے تو حساب کنے، ننے حساب ایت۔ بابا، بابو، ای حساب تیوہ نمے۔ ہراڑے حساب کننگ خواہرہ، مخلوق نا مونا بریرہ حساب کیرہ، ای حساب کننگ کہ تننگ کہ تیار it. Assembly تیٹی بریرہ، ہموڑے حساب تننگ کہ تیار اٹ۔ ہر جا، ہر چوک آ، ہر میدان آ نم خواہرے، ای حساب تننگ کہ تیار اٹ۔ ای بلوچ ننگ و ناموس سے کہ ارے با کتنٹ۔ نم اریرے، ہمو نم ارے خواجہ آک کہ بلوچ عزت ءِ غیرت ءِ کہ ارے، ہنداخہ بٹینرے ہنانرے کہ نن مخلوق کانے اوڑے ننے پارہ نم بلوچ ارے، ہمو بلوچ آک کہ داڑے بریرہ قطار ٹی سلیرہ، انت ٹی سرینا ہوٹل ٹی کہ ہرا وخت آ میاں نواز شریف کہ ادے اوفتے ٹائم تے ملاقات کی۔ نم ہمو بلوچ آک ارے۔ ہرا زرداری نا دروازہ کہ ارے، گھنٹہ تا گھنٹہ کہ ارے، قطار خلوک سلوک ءُ کہ ہرا وخت آ کہ ارے زرداری نا ٹیبل آ کہ ارے، اوفتے مٹھائی نا باخوس ملے، اوفتا تینا باٹی شاغر۔ نم ہمو بلوچ آک ارے کہ اقتدار نا خاطر آ تینا بروت آتے بھی کینچی اٹ گونڈ کیرہ۔ نم ہمو بلوچ آک ارے کہ ہرا بلوچ آتے 1973 ٹی بھٹو نا چناتے الا، نہ ننا نیاڑی تے الا، نہ ننا کماش آتے الا، ہمو بھٹو ءِ پدا زندہ کننگ کہ جی بھٹو نا نعرہ ءِ خلیرے۔ نم قلات نا مخلوق بھٹو ءِ استان درینرے انت؟ دا ہمو بھٹو ءِ نا۔ 73 نا آپریشن مسس جھالاوان و سراوان ٹی۔ داسکان ہمو نیاڑیک شاید پیر مرور ہنور۔ ہموفتے آن ہربو، اوفتے جنوزان کروک آ دیر ئس۔ ہمو چناک داسہ ورنا پیر مروک مرور، ہمو چناتا ہرفبو، اوفتے چوری و یتیم کروک آ ہرا بھٹو ئس۔ ہمو بھٹو ءِ پدا زندہ کننگ کہ خواجہ آک بسنو۔ درو نا دے ہمو میاں نواز شریف ءِ زندہ کریر، او زندہ متو، داسہ بھٹو ءِ زندہ کیر۔ خواجہ آک دا تو ٹی پارٹیک بدل کیر۔ دا خدا نا خواستہ اسہ پین ملک اس داڑے بس، داڑے قابض مس، دا ملک ئنا زیہا امریکہ مس، دا ٹرمپ ءِ پارور، او ہیت نا حمایتی اسٹ، بس دا پاکستان کنے تورسس۔ دا ہندوستان نا اگر مودی بس داڑے، خدا نا خواستہ پاوہ تہ انت دا پارور، دا ہندوستان ءِ خواہفنگ ٹی۔ بابا، ای خواہفپرہ تہ، نما تینا افعال آک خوار تہ۔ او ہندوستان اگر مودی بس داڑے، دا پارور، او نن تہ ہمو وخت آ باوہ پیرہ نا رند اٹ نی الاس ہناس، نن تہ نا رند اٹ ان۔ دا پاکستان بس ننا زیہا قبضہ کرے۔ دافتے پارٹی بدل کننگ آ معیار ہلپک۔ انگریز پارینے بلوچ ءِ کہ ارے عزت ایت۔ نا ہمو روزگار، ہمو ترقی ننا انت کاریم نا، ہراڑے ننا عزت آک و ننگ آک کہ ارے محفوظ مفس۔ ہندا نیاڑیک داکان گدرینگار، تربت آن پیش تمار خضدار، خضدار آن سوراب، سوراب آن قلات، کوئٹہ، ڈیرہ غازی خان، پنجاب نا سر مسو اسلام آباد ءِ۔ انت حال مس اوفتا؟ نن نم تینا نیاڑی تے پیشن کپسہ، اینو مجبور مخلوق تے نیاڑی کہ ارے روڈ آتا بننگ ٹی اور۔ ہمو نیاڑی تے، ہمو چنا تے ننا اسلام آباد نا پولیس لٹ آتے تو اوفتے کٹا۔ ہندنو یخ آ نن تا اوفتا زیہا کہ ارے یخ انگا دیر تا اسپرے کننگا۔ اوفتا مقابلہ ٹی پدا دیر ءِ ہنار تولفر۔ اوفتا مقابلہ ٹی ہرا پارٹی ہناسس توسس، ہمو نیاڑی تے اوڑے بد رد کننگ ٹی اسو۔ چاہورے پارٹی ءِ؟ ہندا تیر والا پارٹی ءِ نا، ہندا تیر ءِ۔ بدبخت آک، نم تینا ننا ننگ آتا حفاظت ءِ کننگ کپیرے۔ پیشن نا مخلوق آ کم سے کم ننا ننگ آتے بے عزت تہ کپبو۔ نم اسلام آباد ٹی تولرے، ویڈیو کشرے، ہمو چنا تا، ہمو نیاڑی تا کہ اوفتا اس کس ئنا باوہ گم ءِ، کس ئنا ایلم اس گم ءِ، ہمو نیاڑی تا، کماشا نیاڑی تا کس ئنا مار اس گم ءِ۔ اوفتا کاٹم آ دو تخنگ نا بجائے بدرا بندغ آتا مونا اوفتے بے عزت کننگ ٹی ارے۔ شرم بفک نمے؟ حیا اف نمے؟ پنجاب نا ہمو صحافیک بریرہ، ہمدردی کیرہ۔ پنجاب نا، لاہور نا، پشاور نا نیاڑیک، نرینہ غاک بریرہ، اوفتا کاٹم آ گد شاغرہ۔ نم ہموڑے تولرہ، اوفتے بے عزت کیرہ۔ انتئے کہ سرکار نمے سیٹ تے، سرکار نمے وزیر کے، ببو نن نما چماک the set آتے نن نمے تینہ۔ اگہ داخہ نم تمانونرے، ہنانرے، منہ سیٹ آتے کی ننا عزت آتے، ننا ننگ آتے کہ اڑے بے عزت کیرے، نن تینا سیٹ آتے نمے تینہ۔ ہمو خرچ ٹی لگے the set آک نما لخ it mode T. دا حال ءِ؟ نم لائق افیرے کہ نمے کس کہ ارے بلوچ پائے۔ بلوچیت ہندادے پارہ۔ نواب اکبر خان بگٹی اس، ایلوفتا نیاڑی کہ سندھ ئنا نیاڑی اس، ہرا وخت اودے بے عزت کننگا، دا جنگ شروع مس، ہمو نیاڑی نا کاٹم آ اینو اسکان جاری ءِ۔ نواب اکبر خان تینا مخلوق تو اوار شہید مس، او اسہ کسر اس نمے نشان تسس کہ نیاڑی نا عزت انت ءِ۔ داکان نم خناسرے۔ تو اس کپس مست تربت ٹی اسہ ورناس شہید کننگاسس، پن تہ بالاچ اس۔ ہمو بالاچ نا لاش اٹ دے ہمو چوک آ تخوک اس۔ نہ بھٹو بس ایکیت، نہ نواز شریف بس، نہ پین خواجہ اس بس۔ ننے اوفتان گلہ اف۔ لیکن ہمو تینے کہ قوم پرست پارٹیک پارہ، ہمونا خلق ئنا اسہ فرلانگ اس مروف، اونا خلق جند ئنا تہ جا، دا لاش ہموڑے تخوک اس، اوکا پاش کتوس۔ ننا سنگت آک ہموڑے اسر۔ مرکزی سنگت آتے ای داکا راہی کریٹ، ای پاو پین کننگ کپیرے، ہنبو پاشیس کبوئی۔ نیاڑیکو ننا ننگاکو۔ اگہ نن تینے اوفتا وارث پانہ، پین گڑاس کننگ کپنہ، داخسو بھلا بھلا جنڈی تے نن جوڑ کینہ۔ داڑے مخلوق کہ ارے ہمو جنڈی تا زیہا کہ ارے بلاول بھٹو نا فوٹو و بختاور نا بھٹو نا فوٹو ءِ جوڑ کننگ کیرہ۔ ہموخہ اوفتی حیثیت الو کہ ہمو جنڈی نا خاصو اسہ گد اس کہ ارے ہمو نیاڑی تا کاٹم آ شاغارہ۔ ننا مخلوق تا خن تا، نیاڑی تا خن تا شولنگکا خڑینک آتے پھا کننگ نا اوفتی جرات اس اف۔ لیکن پائے نن نما کہ ارے وارث ان، نن کہ ارے بلوچستان نا شیر ان۔ بابا، دہنو شیر خنارو ننو؟ ننا علاقہ ٹی دہنو پشی بھی مفسہ۔ نی نن پاپنہ نن بھلو زغم اس خلکونن۔ نن دا دعوی ءِ کتنن، نہ داسہ کینہ۔ خلینہ تہ صرف اسہ گڑان خلینہ، او خداوند تعالیٰ آن خلینہ۔ موت برحق ءِ، اسہ نہ اسہ دے اس برو۔ سرکار نا بم ئنا دھماکہ ٹی کہوٹ، سرکار نا سم تان کہوٹ، لیکن آخری وخت اسکان اگہ آخری لفظ آک کنا مسر، خدا نا کلمہ مرو و بلوچستان نا پن مرو انشاءاللہ۔ داڑے اسہ پارٹی سے نیشنل پارٹی پارہ تہ، مطلب قومی پارٹی، قوم انا پارٹی۔ بابا ہرا قوم انا پارٹی اس نی؟ نی تینا مون نا پن آ بلوچستان لکھنگ آ کہ اسہ معیاری مریسہ۔ انتے اودے ارا گڑان خلیسے۔ بلوچستان لکھک، سرکار اودے سیٹ تفک۔ پاکستان لکھک، مشی آک کہ ارے اوڑکہ کفن راہی کیر۔ داسہ ویال آک نہ تین ٹی ءُ نہ 13 ٹی ءُ۔ پدا پائے تیر بجاں، بجاں، تیر بجاں۔ بابا، تیر 73 نن کہ ارے ننے تیر خلنگ ٹی ارے۔ داسکان نما است سیر کتنے دا تیر آتا خلنگ آ؟ اسٹ بندغ اس ہراڑے جلسہ اس مریک، ہراڑے مچی اس مریک، بلوچستان نا کل سردار آک، نواب آک پائے اختر دہن ءِ، اختر دہن کرے، اختر دہن کرے۔ او با، اختر گناہ ڈرنجبو، دا چوک ئنا زی اختر ءِ ڈرنجبو، اجازت ءِ نمے۔ لیکن ایفتے بھی تہ پابو، اینگی ککڑ نما کھور ءِ او۔ 75 سال بلوچستان نا نیاڑی تے جنوزان اختر کرینے۔ 75 سال بلوچستان نا ورنا تے چھوری اختر کرینے۔ 75 سال دا پنچمیکو ملٹری آپریشن کننگ ٹی ءِ، اوفتا بوٹ آتے نم چٹاننرے، اختر اوفتا مونا، نما جوان انگا تا مونا کرے ہیت کرینے۔ چوک آتا ہیت کننگ کپیرے، اسمبلی تیٹی ہیت کپیرے، اسمبلی ٹی ہرا وخت ہیت کرے، پا ہیلی کاپٹر پر پر کر کر کننگ ٹی ءِ۔ قسم کیوہ دا علاقہ نا، بلوچستان نا تیبہ بنگ آتے کٹبو، دافتا باٹی ایتبو، واللہ کہ دا ہیت آتے کیر دا۔ پابو نا اوفتے، دا بندغ کہ گم ءُ، دا چناک گم ءُ، کس ئنا مار اس گم ءِ، کس ئنا باوہ اس گم ءِ، کس ئنا ایلم گم ءِ، دیر اونا ذمہ دار؟ پابو، دا ملک ئنا اسٹیبلشمنٹ، دا ملک ئنا فوج، دا ملک ئنا فوجی ادارہ کو، پابو اوفتے پاننگ کپیرے انتے؟ نمے سیٹ عزیز ءِ نا کہ اوفتا پن ءِ ہلیرے، نما کاغذ آک خراب مریر۔ کنا کاغذ آک بد انتے خراب مسو چار جاگہ۔ قلات ٹی بنگرے، ای کس ئنا باوہ ءِ کھسفینٹ بابا، نم بنگرے۔ انت ٹی، وڈھ ٹی کنا کاغذ آک خراب، قلات ٹی کنا کاغذ آک خراب، کوئٹہ ٹی کنا کاغذ آک خراب، خضدار ٹی کنا کاغذ آک خراب۔ کنے اسٹ اس ثابت کے کہ اسٹ نا دافتان باوہ ای کھسفینٹ، دا پاکستان نا فوج ئنا، اوفتا ادارہ نا۔ او پائے، او ننے سمٹ ہرا خلیرہ، او پائے او بایدے نمے ہسون کپ۔ لیکن کنا ہیت آک کہ ارے، اوفتے سما با ہسون کیرہ۔ او دا چکر آ خداوند تعالیٰ نا دعا، مہربانیک، نما کماش آتا دعاک، دا مون گڈری تا دعاٹ کامیاب مسر۔ گڑا دا چکر آ کنا ہیت آک کہ ارے، سما با مروفس، توپ آن با مرور، گڑا سگیرے تو۔ گڑا ہمو مورچہ اس مرو دا چکر آ اسمبلی آ۔ صرف اسہ گزارش کیو نمے، کنے آن بارو ارا مسہ گنوک پین کنتو راہی کبو نا اوڑے۔ کان اوڑے گڑا جوانو دما چوکڑیس مرے، گڑا دما دم مست قلندر بھی اوڑے مرے۔ کنا تفر، نا والا تفر۔ میر قادر بخش ایسنے دا پلاسٹک نا تفر اس۔ ای ایڑے پاریٹ دا دافتا بامس ءِ تڑوف، دہنو ضرورت ءِ ننے۔ دا آئین نا۔ دادے یاد مرو، اسہ زمانہ ٹی ڈگی اس داڑے چرینگاکہ۔ ہاں؟ ہندا ڈگی ءِ گڈان داسہ اخہ ٹکر مس ہمو ڈگی۔ ٹکر آتے تہ خنوفرے۔ دا چکرہ مختلف ساہدارک بسنو۔ ننا پاسو اسہ مروس اس، داسہ مرو سرکار کنفے کنفے داسہ خڑ اس جوڑ مسنے اوڑے۔ دا مخلوق ءِ نشان داڑتو گڈنگ بریرہ ساہدارک۔ منت وار نما مخلوق نا۔ ای حقیقتاً تینکی ووٹ خواہنگ کی بتنٹ نمے آن۔ کنے ووٹ تسرے مہربانی، تتورے بھی نما مہربانی۔ کنے سرکار اسمبلی ٹی الا، کنا ہیتاک ہندا مرور۔ ای چوک آتا مسٹ، کنا ہیتاک ہندا مرور۔ ای جلسہ ٹی مروٹ، کنا ہیتاک ہندا مسو۔ مشرف نا دور ٹی اسمبلی تیٹی الوٹ وا۔ گڑا انتئے ہلکسر کنے؟ قادر بخش نا پاو الیو نمے کہ دا صوبائی اسمبلی ٹی سلوک ءِ، اودے کامیاب کننگ نما قلات نا مخلوق نا ذمہ داری ءِ۔ داسہ ای خواہوہ کہ ہندنو سنگت اس کنتون ننتون راہی کبو، قلات آن ہلیس بیلہ اسکان، بیلہ آن ہلیس مکران، ساراوان، جھلاوان آن کہ جوانو طاقت اس نن کان۔ گڑا برور لشکر، داسہ ننا استا افس، گڑا تیراک، تیر والاک بھی برور، شیر والاک بھی برور۔ گڑا ای دا چکر آ جاہے تہ خنانٹ کہ ہراڑے خواہفیو تہ انشاءاللہ۔ منت وارو نما بھاز، سلامت مریرے۔